أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وأطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين. ولا تكونوا كالذين خرجوا من ديارهم بطرا ورئاء الناس ويصدون عن سبيل الله والله بما يعملون محيط. وإذ زين لهم الشيطان أعمالهم وقال لا غالب لكم اليوم من الناس وإني جار لكم فلما تراءت الفئتان نكص على عقبيه وقال إني بريء منكم إني أرى ما لا ترون إني أخاف الله والله شديد العقاب. صدق الله العظيم. سورة الانفال 45 نمبر آیات. يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا. ایمان والو چکل تاسو دا دشمن سر ملاقات اوکے و پدغ وقت کے اللہ پاک دیر یادوے میدان جنگ کے دشمن سر مقابلہ کے تو دے کہ اللہ ہدایت نامہ ورکللا کہ پا دنیا کے کامیابی اور پا آخرت کے نجات دفار رہو مجربا نسخرا. خیر القرون کے سمرا جنگون مسلمانانو کڑی دی اور اللہ پاک اغیل کما کامیابی ورکڑی دا فتوحات شوی دی نو دا غیر راز پدے ذکر اللہ کری. تو دے کہ چکم نسخہ اللہ خی یو پاغے کے ثابت قدمی دا اور مضبوط ساتل لی ثبات قلب ثبات قدم. چکل یو سڑی زر مضبوط وی نو قدم بے مضبوط وی کزڑے سس پس شو قدم بے سس شی. نیو زر مضبوط کا قدم مضبوط کا. دویم ذکر اللہ دا یو معنوی وصلہ دا کہ دا مومن نغیر تمام دنیا قومنا دا دین غافل لی نو پا جنگ کے کامیابی دا زر پا مضبوطیا او پا ذکر دا اللہ باندی بئی. نظر مسلمانانو یو روحانی وصلہ دا. قرآن پاک کے دیر عبادات ذکر شوی دی خو کثیرہ لفظ اغیسرہ نشتا اور ذکر دا اللہ دا سے دے کہ دے سر کثیرہ لفظ راغلے دے.
دا سے اللہ ندی ویلے کہ صلو صلاة کثیرا منزنا دیر دیر کوے سومو سیاما کثیرا روجے دیر دیری نیسے خوچے دا ذکر مقرا غلی دا نو دا ذکر پا مقا اللہ فرمائی وَاذْكُرُ اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ وَاذْكُرُ اللَّهَ كَثِيرًا نو ذکر دا اللہ یو دا سے عبادت تے چہ دیر آسان دے دیر وقت پہ نہ لگی محنت نگواری دا بل کار دا پارا رکاوٹ نہ جوڑی گی نو دا اللہ پاک فضل باندے ملاوی گی اور دے دا پارا حیث شرط نشتا دا نچے او 10 چار ادام بکے نو ذکر بکے کنی نہ بکے جامع بل پاکی نو ذکر بکے کنی نہ بکے مقبل قبلی تی ذکر کوا کنی نہ بکے دا شرط نہ نشتا پا ناستا بکے پا ولالا بکے پا ملاستا بکے پا روانا بکے ہر حال کے ذکر کوا پابندی نشتا ذکر اللہ یوازے پا جب باندے یا پزر باندے ذکر کولو تا نوئی بلکہ ہر جائز کار چی پاگے کہ دا اللہ دا رسول طاعت وی دا طول کارونا دا ذکر دے نو دا ذکر مفہوم عام دے آسان دے او دا بندہ تم ذاکر ویلی شی او دا دے ذکر کئی لکا حدیث مبارک و کراغلی دی النوم العالم عبادت دا عالم خوبم عبادت تے ذکا عالم دا خپل علم دا تقاضے مطابق عمل کئی نو دا او دا کیدل او وخیدل طول دا اللہ پا طاعت کرالل او کم شی چی طاعت کرا دیا غا ذکر اللہ دی میدان جنگ کے دا ذکر اللہ حکم پا ظاہر ادا سے معلومی گی چی مجاہد تیو دا جہاد کار پغاڑا دے زیادی مشقت پیداور واچو چی ذکرم کوا تو دے والا دویمہ ڈیوٹیو لگولا اور دویمہ ڈیوٹی گرانا را اور ذکر اللہ یو عجیبہ خصوصیت لری محنت نگواری بلکہ ذرت پہ نورم مضبوطی گی لذت پا کشتا خوان و مزہ پکیرا اسم بازے محنت کش خلق محنت کی زان سر گری کی لوبے ہوئی سندر زان سر ہوئی نہ یو مومن مسلمان دا سندرو اور دا لوگو پذے دا اللہ ذکرو کی حیث تکلیف ہم نشتا نو ذکر اللہ دے سر ظلم مطمئن شی الا بذکر اللہ تطمئن القلوب پڑے رسیزنو ظلم مطمئن نوی خوشحال بنوی خو پا ذکر دا اللہ با ظلم مطمئن وی او خوشحال وی لکا دیر اولیاء کرام پا ظاہر بطوئے چے پا غمونو کی ڈب دی اغیر اللہ پا ذکر بانی مطمئن دی نو ذکر اللہ دیر دیر کوا خو ذکر سنگا چے پا جبا دی نو دقا شانتے پا ظلہم پکار دی او که صرف پا جبا بانی وی او پا ظلہ بانی نوی نو بیا بے اغا اثر نوی کم چے پا زبان او پا ظلہ دوارو وی وی بر زبان تسبیح در دل گاو خر ہی چنی تسبیح کے دار اثر کہ پخپل جبا باندے دخپل سارو دخرو دغویانو ذکر کے پخپل جبا دا اللہ ذکر کے و پزل کے دے دا ساروی صاحب کتاب دی بر زبان تسبیح پجبا سبحان اللہ
اوزلہ کی حساب کتاب چیز دونوں میں غویان دی دونوں میں خردی دونوں میخی دی دومرا غواگانی دی دومرا گڑی دی دومرا پکی چیلے دی دومرا خردی دا حساب کتاب کے نو بار زبان تسبیح در دل گاو خر ہی چنین تسبیح کے دار اثر پتہ نبی صاحب رحمت اللہ علیہ وی دا نش ندام خری چلا پجبا اللہ اللہ کے او پزڑ ندا وی یو اندام خود پر ذکر باندے مشغول کنا سگڑے وڑے بڑے ویلے راغے پزے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ کدر کی نشتا سورہ پس بزرتا عمر کشی نا پدے شیر کیا گا ترمیم کئی وی بار زبان تسبیح در دل گاو خر ہی چنین تسبیح ہمدار اثر نا کپجب باندے تسبیح دا اوزل کے گاو خر لے نو دا سنا سا اثر کئی امید دے انشاءاللہ ضرورت بور کشی نو ذکر اللہ ضائع کی گنا بہتر خدا رچے پزڑو او پجب دوارو او کہ صرف پجب وی نو با یا وخراشی اثر بو کی اور پسے فرمائی اطیع اللہ و رسولہ دا اللہ تابداری کوا اور دا رسول اللہ تابداری کوا دا اللہ امداد دا پیغمبر علیہ السلام پا طاعت کے برازی کہ دا پیغمبر علیہ السلام طاعت نکے دا اللہ امداد بنا رازی ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم یو بل سرا جگڑے مکوے او کہ جگڑے کوے نو بزدل بشے او ستاسو قوت بختم شی دشمن تا بسپک پا نظر راشے واسبروا صبر کوے ان اللہ مع الصابرین اللہ دا صابرینو مرگرے رے یا ایوہ الذین آمنوا اے ایمان والو اذا لقیتم فئتا ہر کلچ تاسو ملاقی شیدیو لخکر سرا فاثبتوا ثابت قدم اسیگے واذکر اللہ کثیرا یادوے اللہ پاک دیر دیر لعلکم تفلحون شاید چ تاسو فلاح بیامو میں کامیاب شے مراد بیامو میں وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ تاسو تابداری کوئے حکم منے دا اللہ او دا اللہ دا رسول وَلَا تَنَازَعُوا یو بل سر جگڑ مکوئے بحث نمکوئے فَتَفْشَلُوا نو تاسو با بزدل شے کہ جگڑ کوئے نو بزدل بشے وَتَذْهَبَ رِيحُكُمْ استاسو قوت بلال شی وَاسْبِرُوا صبر کوئے ان اللہ مع الصابرین بے شک اللہ دا صبر کو ان کو مرگرے رے ولا تکونوا کالذین خرجوا من دیارہم مکے گئے پشانت دا اغی خلقو خرجوا من دیارہم کہ اوتل دقبل کورنا بطرا فغرور و تکبر ورعاء الناس او خلق تد خودن دا پاروتل ویصدون عن سبیل اللہ من کولی کول دا اللہ دا لارنا ابو جہل دا بدر میدان تا چتو نو دیر دوم دام سروتو ڈول سرنا دا موسیقی اسباب زان سروار اشتل پا مسلمانانو باندے روب اچئی نور قبائلو باندے ام خپل بدماشی مناوی لارا کے ابو سفیان پیغام رو لے گا زما قافلہ دا خطرین بچ شلا تاسو مکے تا واپس لارشے ابو جہل دیر پا غرور و تکبر باندے وے نہ واپس کے گو تر سوچ من دا بدر چینے لگتلے نویو التم مجلس منعقد کرے نوی گانے بجانے والا اویرہ تلوبے ویلے نوی
منگ دا کامیابی جشن منو کری نوی شراب مسکلی نوی مزیم اغشت نوی دری روز پوری اخانم علال کری نوی عربو تدقبلی میل مسیا روب دابم ور کری نوی آگے پوری نو واپس کیگو او دا بدر پا میدان کے ہمیشہ دا پارا یادگار جوڑا والا دا پارا روانیو چا آئندہ دا دی موٹی مسلمانانو حوصلے پریوزی او زمن مقابلے لدراتلو جرأت انکی خودے بدبخت سپتوا چا کمی منصوبے جوڑو لے کم سوچنے کول اگر اللہ پا قابو کری اللہ یوم کامیاب نکر تولے پہ نسکو رکل دا بدر میدان کے دا بدر دا چینی اوبے انسکلے دا بدر پا میدان کے شراب انسکل دا مرد پیالے پخلک اور خلپ ایکلا چتے رکھا اور جشن انکر بلکہ دا مدینے نا ترمکے پورے پٹول میدان ویرو نا چیدل جشن نلے منوشوی کم معلونا چی دا بدر میدان کے دوی پہ مستی کولا اگا معلونا طول مسلمانانو تمال غنیمت کے پاتی شو او دا دوی یادگار پا بدر کے جوڑ نشو بلکہ دا دوی دا تباہے او دا مسلمانانو دا زندباد یادگار تر قیامت بدر کیوں لگے دا دا غرور و تکبر بانے جنگونا نگٹی لکی گی پا تقوی پر ازگارے گٹی لیشی او کافروں کے تقوی پر ازگاری نوا میدان بیلو وہی دا بدر میدان تا کافران چی روانے دل نو پخپل لخکر بانے دیر وے غرور و فخر کرے رے خو بنی کنانے و قبیلوا چی دا قریش و داغوی سر چیل چار شو خطر داوا چی کمنگ میدان بدر تلار شو او بنی کنانا زمن پا کورونو بانے حملو کی نو خوشحالی برا لور سکور کی فوراً شیطان راغی او دا ابو جہل او دا غد مرگر شایو ٹپولا حمت والا زیاد کا دا کنانا قبیلے سردار سراقہ ابن مالک پا شکل کے ابلیس راغی زان سر اخپل لخکر راوستا ابو جہل تے خود تسلیو اتمینان ورکا وی من ستاسو مرگریو ستاسو حمایت لراغلیو او دا کنانا قبیلین بے فکر ہو سے گا خدا اغی دینا دوی مطمئن کل کنی دا دوی زردیر نکیر وی اصن دشمن پکور راش حملو کی وی چکل لاس پلاس نیول روان کل ابو جہل او شیطان لاس نیولو او پا گپ شپ پا خندا خندے باندے روانو بدر تا چی قریب شو وی دا ابو جہل دا لاسنا شیطان لاس آزاد کا ذکا مخ کے جبرائیل و میکائیل و دا فرشتو لخکر کری دو وی ابو جہل و توی سراقا عین دا میدان جنگ کے دوکرا سر کیا لاری وی تا سر پات کے دے نشم ما اغس اولی دل چی تاسی وینینا دا فرشتو لخکر ایلی دل دی انی اخاف اللہ دا اللہ نے ریگم نو دا شیطان کارو چی دا مرد پخلے کے ورواچول او دق دے کتنا شیطان لار او ابو جہل او دا غمرگری پری خودل وی کل چی دا بدر جنگ قلار شو او سکافر مکہ مکرمی تا واپس رانل نو سراقہ ابن مالک اولی دا و تی بدبخت ستار لاسن شکست خور تباشو تارا توی چی منگ مرگری او منگ دا سر حمایت کو او بی عین میدان کرو تختی لگوی دا تا سر تلی نیما ما دا تا سر شرکت نرکڑی تالا میں ڈاٹ گرن ندر رکڑی زخو اس خبر شم چی تا واپس رالی سر دی خوڑا بے اس دا نخبر شم سراقہ خونو تلی دا خو ابلیس دا سراقہ پا شکل کی تلی وَلَا تَكُونُوا كَالَّذِينَ خَرَجُوا مِن دِيَارِهِمْ مکے گے پشانت دا اغی خلقو خرجوا من دیارهم چاوی وطلو دق پل کورننا قریش مکہ کافران
بطرن پا غرور و تکبر سرا ورعاء الناس او دا خلق تدخودن دا پارا ویصدون عن سبیل اللہ دوی من کول کول دا اللہ دلارنا واللہ بما یعملون محیط اللہ پا اغ عملون چدویے کئی احاطہ کون کرے وَإِذْ زَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ اغا واقعات کا چی خشتک دوی تا شیطان عملون دوی ایک کافر تا شیطان اقبل گند عملون دیر خشتک کارک وقال لا غالب لكم اليوم شیطان ورطویل لا غالب لكم اليوم نن رد پتاسو باندے حصو کم غالب نشتا قریش مکہ تویل نن تاسو غالب یا پتاسو بل سو غالب نشتا من الناس پخلقو کی وانی جار لکم او دستاسو حمایتی ما زد سر امداد کو من فلما تراعت الفئتان ہر کل چدو ڈلیو بل تمقامق شوی یو دا صحابو بل کافرو نکس علا عقبیه شیطان پخپلو پندو باندے واپس اگر دے دو لال پشاشو وقال انی بریء منکم وی دستاسونا بیزار یما انی ارا بے شک زمینما ما اغس لا ترون چی تاسوی نوینے زد فرشتو لخکر وینما تاسوی نوینے انی اخاف اللہ بے شک زد اللہ نا یریگما واللہ شدید العقاب اللہ سخت عذاب ورکولو والا نے سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم ومن يتوكل على الله فإن الله عزيز حكيم ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد صدق الله العظيم سورة الانفال 49 نمبر آیات لسم سپارہ میدان بدر کے صحابہ کرام دیر لگ تعداد کیوں وصلے وغیرہ نوے اور دیر زیاد بہادرے سر اجنگے دل منافقانو او بعض کمزوری مسلمانانو جدا حالت اولید ویدا مسلمانان پخپل دین او دخپل حقانیت پا خیال کے مغرور شوی دی دا مرگ خلے کے زان ورکی اللہ پاک جوابو کو کہ دی غرور نکی دی توکل کرے دی کہ دا چا دا اللہ پا زبردست قدرت والے اعتماد بھی یقین لری کہ ارسل اللہ دا طرف نکی گی نو اللہ پاک وسر دق شانت امداد کی اذ يقول المنافقون والذین فی قلوبهم مرض فکم وقت چویل المنافقون منافقان ویل والذین فی قلوبهم مرض او اغا خلق چداوی پزلونو کے مرض دا نفاقو اغوی ویل غر هؤلاء دینهم دوکا کری دی
دی لرا مغرور کردی دی لرا دین دی دی پخپل دین باندے دوکہ کی گی. اللہ جواب کی وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اگر سوک چے توکل و بروسو کی پا اللہ فَإِنَّ اللَّهَ عَزِيزٌ حَكِيمٌ پس بے شک اللہ پاک عزیز زبردست دے حکیم حکمت والا لے. وَلَوْ تَرَى إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ دا بدر میدان کے فرشتے راغ لے کافران بے وحل نو دا فرشتو گزار دا سو چھ پچابک بے او تغمہ با پی جوڑا شلا او اغزے با اور کو سوزیدہ با نو پدے مخونو باندے بیوال او پدے شاگانو باندے بیوال وی فی الحال دا نقد سزا ہو سکا او آئندہ دا اخرت سزاگان نورم ورپسینی. کافر بیوال او دا خبر بیوتکولا کہ فی الحال دا نقد سزا ہو سکا. و الفاظ دا دے آیات طول کافر تا ور شامل لے. راجح دا معلومی گی چہ دا واقعہ دا عالم برزخ دا چہ پا قبر کے بوتوئی دا نقد صدا اسکا او دا اخرت عذاب ور پسینو رمرا روانی ذوقو عذاب الحریق في قبر کم صدولی او آئندر اخرت صدا بنوری. دا بدر واقعات سر بیدا تعلق ہوئی کہ پا دنیا کے دا کافر دا انجام شو او پا برزخ کے بے دا انجام ہوئی او اخرت عذاب دا غیب اللہ سوے جا سمر خطرناک دی. وَلَوْ تَرَى إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا کچرے تؤوینے اذ يتوفى الذين كفروا کم وقت چی روح قبض کی دا اغی خلقو چی کافران دی الملائکتو فرشتی روح قبض کی یضربون وجوہهم وہی دا فرشتے کافران لدا مخون ددی و ادبارهم او شاگان ددی وتوی وذوقوا عذاب الحریق اسکے تاسو عذاب سودون کی دا دا لمبو دا سودے دو دا عذاب اسکے ذالک بما قدمت ایدیکم وی دا صدا پدے وجبانے بما قدمت ایدیکم جستاسو دے لاسنو لڑان دے لے گل کری لاسنو گندہ عملو نکری یعنی دا ستاسو دا گندہ عمل صدا دا کنی خدای ظالم نے ظلم نہ کی. وَأَنَّ اللَّهَ لَيْسَ بِظَلَّامٍ لِلْعَبِيدِ او بے شک اللہ پاک چرے نہ دے ظلم کو ان کے پابندیان اخبلو باندے. كدأب آل فرعون والذین من قبلهم دأبهم كدأب آل فرعون حال و عادت دوی پشانت دا فرعونیانو دے موجودہ کفار مکہ دا دوی عادت و حال پشانت دا عادت و دا حال دا فرعونیانو دے والذین من قبلهم او اغا خلق چی دا دین مخی تیر شوی دی دا پقوانو دا دوی یو حال و یو عادت. کفروا بی آیات اللہ دی کفر کردی دی منکر شوی دی دا آیاتنو دا اللہ نا فأخذهم اللہ بذنوبهم پس انیو اللہ دی لرا بذنوبهم پس سبب دا گناہنو دا دوی. ان اللہ بے شک اللہ پاک قوی شدید العقاب زور وردے او سخت عذاب والا رے. دا پخوان عادت دا اللہ دارا روان دے کہ کم خلق دا اللہ دا آیاتنو نا انکار کئی پیغمبرانو سر جنگو نا کئی نو اللہ پاک اغویل عذاب ور کئی سنا سا عذاب کے راولی سی.
ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم. وإذا دي وجد على ذلك بأن الله بشك الله لم يكن مغيرا نعمة نلبت لون كذا يو نعمة أغا نعمة أنعمها على قوم كيو قوم تا الله كم نعمة والكروي الله دغا نعمة تدوين نلركي حتى يغيروا ما بأنفسهم حتى تردي يغيروا كدوي پخپل بدل كما أغا حالت بأنفسهم كدوي پزرنو كري چکل خلق خپل بے اعتدالے او غلط کارے سرا دنے کے اگا قوت و استعداد بدل کی دنے کے پدے بانے بدی شروع کی نہ اللہ تے نخپل نعمت نہ واپس کی. ان اللہ لم یکو مغیرا نعمتا انعمها على قوم. اللہ چکم قوم لکم نعمت ورکڑی وی نعمت ورکڑی وی نو تر اغی پور دا نعمت تینا نا اخلی تر سوچ دے خلق خپل حالت پا بدے بدل کری نوی چی بدی شورو کی نا اغی نعمت تے اللہ والی. اللہ پاک کی نعمت ورکی ناغیر پارے ضابطہ نہ بیان کرے سو شرط نہ لگولے پیو نیک عمل والے نعمت موقوف کرے نہ زکا کہ اللہ احسان و نعمت دے پیو شرط پورے موقوف کرے وے کہ فلانے کاروش علیہ بنعمت ترکوم نو دا طول نڑوم بنے نعمت دا ہر انسان دار چیزی دنیا کے موجود شو کہ دیلے شرط لگولو چی علیہ بلے پیدا کم چی فلانے کارو کے نو بیا بیانو پیدا کری نو دا خیگر دا پارا مخ کے ضابطہ قانون اللہ نے بیان کرے. کچر دا اللہ نعمتون و احسانات دا بندیانو دا نیک عمل پا انتظار وے نو اللہ باڑو سو پیدا کری نو دا اللہ نعمت اور رحمت دا اللہ پاک دا رحم کرم نتیجہ دا. ہاں چی یو نعمت اللہ ورکی نو دا نعمت برقرار ساتل دی دا پار ضابطہ اللہ بیان کرلا چی دا نعمت تر اغبتا سرائی چی تا بدی نی شورو کرے چی کل دی بدی شورو کر دا نعمت بدنوالا. دا حالات بدلے دو نا مراد نیک اعمال و حالات کے بدل کے و بد اعمال و بد حالات شروع کے. نو دا بد اعمال پا وجہ باندے دا اللہ نعمتنا بدل شی او قہر و غضب متوجی شی. دا یو قوم حالت دا امن دا عافیت دا پا افت و مصیبت کے نہ بدلے گی تر سوچ قوم دا گناہ کارون شورو نکی فساد شورو نکی سرکشی شورو نکی نافرمانی شورو نکی نو دا نعمت دا امن دا راحت دا حالت نہ بدلے گی. اللہ کی چاہتا تکلیف رسول اغواری عذاب ورکول اغواری نو بیا دا اللہ عذاب سوکل رکولی نشی. اللہ فرشتے مقرر کری دا بندہ دا حفاظت دا پارا نو چکل دا نعمتون شکر ادا کی دا اللہ طاعت تابداری کی فرشتے بے حفاظت کی.
اور چی شکر پریگری، طاعت پریگری، بدعملی شروع کی، سرکشی شروع کی، اللہ پر حفاظتی پیرا دا فرشتو لرے کی اور قہر و عذاب پیراولی. نو تغییر دا احوال نمراد دارے کہ او قوم طاعت، تابداری، شکر گزاری پریگری اور بد عمل شروع کی، خپل طرز پریگری، نو اللہ پاک خپل طرز رحمت پریگری، خپل طرز حفاظت پریگری اور پا غضب گرفتار کی. اور عام طور خلق نور خبریں کئی دے آیات بل شانتے تشریح بیانی اگر تکنلا وی پیو قوم خ انقلاب تر اغا وقت نرازی تی خلق سمشوینی پخپل سمشوینی. اور بیا یو شیرم وی خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی، نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا. ندا خبر فقبل دے درست رکھو دے آیات تشریح نہ آیات نہ دان نہ معلومے گی. کہ کم قوم دا خپل دا گناہ دا کارونو، دا ذلت دا کارونو نا دا وطلو دا خپل زان دا اصلاح ارادہ نی کرے، اللہ وسر امداد او تعاون وعدہ نہ کرے. خو چکل یو قوم دا خپل زان دا اصلاح کوشش کئی، اللہ وعدہ کرے چی صبرکم الذین جاہدوا فینا لنہدینہم سبلنا. آغا خلق جاہدوا فینا چی زمن پلارا کے مجاہدہ کئی، دا خپل زان دا اصلاح، دا خپل قوم دا اصلاح کوشش کئی، لنہدینہم سبلنا. اللہ فرمائی من بوتا لارے و خیو. دا اللہ دا طرف نبی اللہ رے کلاوی گی. خدا اللہ دا انعاماتو دا پارا دا قانون نرے، انعامات الہیہ دا قانون پابند نرے. کل کل یو بندارو دا دان اصلاح غواری نو اللہ سن کی. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دان اصلاح نغستا، روانوی پیغمبر علیہ السلام شہید کوم لالک اللہ رونیو دا پیغمبر علیہ السلام پوت اراخ کا راس سب شاہ. پیغمبر علیہ السلام تا چورغی گریوانے ہونی وہ پیلا سم شوی نہیں، وی سمیدو لرالم سم میں کا لرزان پر آرہی. داد حق را قابلیت شرط نیست، بلکہ شرط قابلیت داد ہست. اللہ ورکلا کہ اللہ غواری نسو کے منی کولی نشی. اللہم لا مانع لما اعطیت کہ تس چالا ورکین اور آغی منکون کے سوک نشتا، ولا معطی لما منعتا کہ تس شے منکی نسو کے ورکول والا نشترے. ذالک بأن اللہ لم یک مغیرا نعمتا انعمها. دا پدے وجبانے چھ بے شک اللہ پاک لم یک مغیرا ندے بدلو ان کے نعمتا دیو انعام انعمها على قوم تیو قوم تا اللہ کم نعمت ورکڑوی حتی یغیروا ما بانفسهم تردی چھ دا قوم بدل کے اغا حالت چھ دا دوی پزانونو باندے دا دوی پا نفسونو باندے وان اللہ اور بے شک اللہ پاک سمیع علیم اوریدن کے دے او خبردار دے. كدأب آل فرعون والذين من قبلهم حال عادت دي پشانت دا فرعون عنو دي والذين من قبلهم او اغا خلق دا دين مخطير شويري كذبوا بآيات ربهم نسبت دا دروغوي كرني بآياتهم دخل رب آيات نتا فأهلكناهم بذنوبهم الله من هلاك ديلرا بذنوبهم فسبب دا گناهن ددوی واغرقنا آل فرعون منگا پدریاب کے ڈوب کرل اغرقنا ڈوبم کرل آل فرعون فرعونیان
وَكُلٌّ كَانُوا ظَالِمِينَ اور دا طول ظالمانو فرعونیان اور آغین مخ کے قومنا چی ظالمانو اللہ وی غرکم کرن ان شر الدواب بے شک بدترین دا جاندارونا دواب دابا جاندار سلو رخ پو والا یا دا ارسخ پو والا چوی جاندار ان شر الدواب بے شک بدترین دا جاندارونا عند اللہ دا اللہ پنزبان لے الذین کفروا اغا خلق دی چی کافر لی فهم لا یؤمنون پس دی ایمان نروڑی الذین عاہدت منہم اغا خلق چی تاور سر معاہدہ کرد دینا ثم ينقضون عہدہم بیادی ماتی اخفل وعدے فی کل مرت ہر وارے وهم لا يتقون اوغید اللہ نہ یریگنا کم خلق چا ہمیشہ کفر کئی بیمانے باندے روان لی دا خپل انجام نہ بے خوف لی غداران دی دو کباز لی دا اللہ پنید بانے بدترین زناور دی فرعونیان دی با وعدہ کولا وعدہ بے ماتولا عذاب براغی موسیٰ علیہ السلام تبرالل یا موسیٰ ادعو لنا ربک بما عہد عندکا لئن کشفت عنا الرجل لنؤمنن لکا اے موسیٰ علیہ السلام تاثر اللہ وعدہ کرے دعا بلے قبلی منتا دعاو کا لئن کشفت عنا الرجل کدا عذاب دے من لرک لنؤمنن لکا خام خواب دربان ایمان روڑو وَلَنُرْسِلَنَّ مَعَكَ بنی اسرائیل خام خواب در سر بنی اسرائیل مزاد کو فلما کشفنا عنہم الرجزا الى اجل ہم بالغوه چکلیوں نیٹے پورے منگ بدوین عذاب لرک اذا ہم ینکثون ناگان بدوی وعدہ ما تکلا عذاب براغے وی وعدہ بے اوکا چی دا عذاب لرشی ایمان روڑو بنی اسرائیل تا آزادی ورکو عذاب بلاو دے سرکوزو ببیا نور ظلم شورو کو تو اللہ وی دی وعدے ماتی فی کل مرتن ثم ينقضون عہدهم فی کل مرتن بیا ہر وارد وی وعدہ ماتی وهم لا يتقون دیرا اللہ ننیریگی دارنگ دا پیغمبر علیہ السلام زمانہ کے یہود بنو قریظہ دا غویم دا عادتو وعدہ بے اکللا او بے بے وعدہ خلافی اکللا فَإِمَّا تَسْخَفَنَّهُمْ فِي الْحَرْبِ پس کچرت عموم دیلرا فی الحرب پا جنگ کی فشرد بهم من خلفهم پس ازغلو دیلرا فشرد بهم دا سے صدا ورکت دین رست قومنا او یریگی ازغلیگی پشان رازی دا سے صدا ورکا فشرد بهم من خلفهم چرات لن کی قومنا پہ عبرت والی و تختی لعلهم یذکرون شاید چی عبرت حاصل کی وَإِمَّا تَخَافَنَّ مِنْ قَوْمٍ خِيَانَةً کچریت یریگی دا یو قوم نا خیانت نا چی دی برا سر دوکو کی فَانْبِذْ إِلَيْهِمْ عَلَى سَوَائِن پس اغرز و دویت وعدہ دا دوی پا برابر ہے دا وعدہ اعلان و تو کچھ دا موستا ترمندہ معاہد نشترے ان اللہ بے شک اللہ پاک لا يحب الخائنین محبت نکی دا دوکا بازو خلق سرا ولا يحسبن الذين كفروا سبقوا خیال مکوا پا اغی خلق باندے ولا يحسبن الذين كفروا خیال دے نکی اغا خلق چی کفر اکڑے دے سبقو چی دی بزما دا عذاب نا بچی دا اللہ عذاب نا بچ کے دل نشترے ولا يحسبن الذين كفروا سبقوا خیال و گمان دے نکی اغا خلق چی کفر اکڑے دے سبقو چی دی بدا اللہ نو تختی بچ بشی
انہم لا یعجزون بے شک دی اللہ ستڑی کولی نشی اللہ ستڑی کی گی نا دا اللہ قوت کے کمی نرازی وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ صحابہ کرامو تا اللہ حکمو کو کہ تاسو تیاریو کے دا کافرو دا زور ختمولو دا پارا تیاریو کے وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ تیاریو کے دا کافرو خلاف ما استطعتم سمرچم قوت وشکی گی من قوت دا قوت سمر قوت چم وشکی گی تیاریو کے ومن رباط الخیل او تڑلی ساتل اسنا اساتے دا جہاد دا پارا اسنا تیار کے اللہ پاک بانے بروسہ کوا خو اسباب دا دنیا ہم تیاروا نو پا مسلمان بانے فرض دی کہ دا جہاد دا پارا ہر قسم وصلے تیاری کے اوزان سرے اساتی دا پیغمبر علیہ السلام پا زمانہ کے اسنو باندے جہادو نو پا اسور لیز دکا پا تورا و پا نیزا و پا غشی باندے جنگو دا دیر ٹریننگ اوکا بیاور پسے دا ٹوپک تماشے کلاشنکوب او دا میزائل او دا سے دا دے نور جدید اسلحے وخراغے نو دی وقت کے دا تمام جدید وصلے دا مسلمان دا پارا فرض لی چیزان لا تیاری کی او زان سرے اساتی او چلز دا کی ہر مسلمان دا جہاد ٹریننگ دیو کی او دا کافر خلاف چکل مقرر دینو پا جہاد کے میدان کے ولاری وطا وصلے دا تیاری کی وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ تیاریو کے دا کافر دا پارا مستطاعتم چا سمرم وشکے گی من قوت دا قوتنا ہر قسم جدید ترین او خطرناک وصلے مسلمانان نے تیاری کی ومن رباط الخیل او ساتل شوی اسنا دان دا جہاد دا پارا تیارو ساتے چا سمرم وشکے گی اس دا اسن وقت رے دا جدید وصلو وقت دے تو اس جدید اسلحہ داری مسلمان اساتی ترہبون بھی عدو اللہ تاسو بیروے پدے وصلو بانے عدو اللہ و عدوکم دا اللہ دشمنان استاسو دشمنان و آخرین من دونہم او دا دین علاوہ نور دشمنان بن پیروے چنا فی الحال تاسو تمعلوم نری راتلن کو وقت کے برازی اگا او پیجنے لا تعلمونہم چتاسو نپیجنے اغیلرا اللہ یعلمو اللہ یعلمہم اللہ تمعلوم دی لغا خلق تاسو راتن کی دشمنان اللہ تمعلوم دی نتاسو وتزان تیار ساتے وما تنفقوا من شیئن فی سبیل اللہ یوفا الیکم وانتم لا تظلمون مالی جہاد طرف تا اشارہ روسو کہ دا جہاد تیارے کے نو چھ سمرا مال پکے لگی پا اخلاص بانے دا مال او لگوا دا غیر پورا بدلہ بدتا ملاوی دی یو روپے دا اللہ پلار کے پا جہاد کے چھ او لگے دا غیر پا بدل 200 روپے اللہ لنا ثوابونم در کئی او نقد بم در کئی واللہ یضاعف لمن یشاء اللہ زیادتی سمرا چھ دا اللہ خوخی او چا دا پارے خوخی پا دنیا کے چھ سمرا مال دے او لگاو دا اللہ لار کے دا غیب بدلے اللہ در کئی او آخرت کے با اجر و ثواب ام در کئی وما تنفقو من شیئن فی سبیل اللہ اگر سچتاسو خرچ کوئے فی سبیل اللہ دا اللہ پلار کے یوفا الیکم پورا بدلے بدر تدر کریشی وانتم لا تظلمون پتاسو باندے با ضرب الظلم انکریشی دا دنیا پیدا نمشتا و دا آخرت ہم او کدا کافر دا سر صلح کئی روپ پراشی او تا سر صلح کئی نخپل حالات و تو گورے کچھر پا صلح کی در تفیدق کاری نو صلح و سر اکا زکا دا جہاد غرض و مقصد وین تویول نوی بلکہ دا اللہ دا دین کلمہ پورتکول لی دفع دا فتنے دا نو کستا پا روک کے کافر راغے دا غا فتنہ
دفع شلا بیا سر جنگ مکو صلح و سرو کا او کدا صلح پبانت تا تا نقصان رسی بیا تو صلح مکوا وَإِن جَنَحُوا لِلسَّلْمِ کچر دا کافر مائل شی صلح طرف تا فَاجْنَحْ لَهَا نو تم صلح تمائل شا وَتَوَكَّلْ عَلَى اللَّهِ توکل و بروسا پا اللہ کا انہو هو السمیع العلیم بے شک دا اللہ پاک سمیع اوریدن کرے علیم خبردار دے خبر اوریدن کے لو پزڑنو پانیتنو خبردار دے وَإِن يُرِيدُوا أَن يَخْدَعُوكَ کچری دوی ارادہ لری دا کافران چتال دوکہ در کی فَإِنَّ حَسْبَكَ اللَّهِ پس مستاد پارا اللہ پاک کافرے کہ صلح کئی پدے صلح کی دوکہ دا سر کئی وعدہ خلافی کئی فکر مکوا دا اللہ امداد تال پارا کافرے هو الذي أيدك بنصره وبالمؤمنين دا اللہ غزات تے ایدک چتال قوت درک مضبوط اکرے بنصره پقبل امداد وبالمؤمنین او پا مومنانو باندے مضبوط کرلے اللہ قوت درک پقبل امداد امدر سروک او مومنان امدر سر مرگری کرل وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ اللہ الفت و محبت واچو پما پین دزرون ددوی کے دا اسلام نمخ کے دا عربو دا حالو چے پا پوٹی پوٹی خبر باندے جنگون بے کول او پا کلونو کلونو باندے پا صدو صدو با اگا جنگ روانو اوس او خزرج دو قبیلے میں مدینہ منورہ کے شپک شرکال جنگی دنو وعرب ظلمی شو جنگ بے کو مرب شو وسیعت بے پریخو بدل با اخلے اللہ پاک دا دغ خلق پا منس کے پا دیزلونو کے دا سے محبت واچو چی دا شپک شرکالو اگا دشمنی پریخو دا او دا سکرونو پشانت یوبل سر خواگی شو یا دا یوبل دا وینس کلو تگی دا یوبل دا عزت اغشتو پا تم ار وقتے یا دا یوبل نظاری دل وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ اللہ الفت و محبت واچو دا دی پدرونو کی لو انفقت ما فی الارض جمیعا ما الفت بین قلوبهم کچرتا خرچ کرے لو انفقت کچرتا خرچ کرے ما فی الارض جمیعا اگر مال و دولت چے پدے طول دنیا کرے دا طول دے خرچ کرے ما الفت بین قلوبهم تاب دا دی پدرونو کی الفت و محبت نوے اچولے ولیکن اللہ الف بینہم لیکن اللہ پاک ددوی پمنس کے الفت و محبت واچو انہو عزیز حکیم بے شک دا اللہ پاک زبردست حکمت والا دے یا ایہا النبی حسبک اللہ اے پیغمبر اللہ ستاد پارا کافری ومن اتبعک من المؤمنین اگر سوک چستا تابدار دی دا مومنانونا اغوی دا پارم اللہ کافرے ستا دا پارا اللہ کافرے او ستا دا مرگر دا پارم اللہ کافرے کستا سو شمار لگوی وصلے در سر نوی ساز و سامان نوی یرے گما ستا دا پارا اللہ کافی ستا مرگر دا پارا اللہ کافی بعض مفسرین دا معنی کئی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین اللہ استاد پارا کافر استاد مومنان عمر کرو دا پارا اور بعض مفسرین بلا معنی کی یا ایوہ النبی حسبک اللہ استاد پارا یواز اللہ کافر حقیقت کے اللہ کافر استاد پارا اور ظاہری اسباب پر اعتبار باندے دا مومنان مرگریم در لکافر کلگوی او کدیروی ایدک بنصرہی وبالمؤمنین تے پخپل امداد مضبوط کرو پا مومنان مضبوط کرے نو یواز استاد پارک اللہ کافر حقیقت کے
وظاهری اسباب باندې دا یو موټی مسلمانان دام در لکافی دي دا دویم تفسیر شو. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حرض المؤمنين على القتال إن يكن منكم 20 صابرون يغلبوا 200 وإن يكن منكم 100 يغلبوا 1000 من الذين كفروا بأنهم قوم لا يفقهون. الآن خفف الله عنكم وعلم أن فيكم ضعفا فإن يكن منكم 100 صابرة يغلبوا 200 وإن يكن منكم 1000 يغلبوا 2000 بإذن الله والله مع الصابرين. صدق الله العظيم. سورة الانفال لسم سپارہ 65 نمبر آیات. دے آیات مبارک کے مسلمانان تا اللہ پاک دا جہاد ترغیب ورکی کہ تعداد کی کمی نہم ہمت بن بیلے دا اللہ پا مہربانے باندے لسچن کافر و سرا چی اجنگے گے نتاسو بغالبی دا دے وجہ دادا کہ مسلمان جہاد کئی نو دا اللہ دا رضا دا پارے کئی او مسلمان دا اللہ رضا پی جنی میدان جنگ کی چھ قدم گری نو دے یقین لری کہ مرشم نو اصلی زندگی حیات ابدی برات ملوشی. یقین لری چھ دا طول و قربانو اجر و ثواب پا آخرت کے خامخواہ ملاوی گی کہ مسلمان مجاہد غالب شہم اور کہ مغلوب شہم. دا اللہ دا دین دا پورتکے دو دا پارا چھ سمر تکلیف برداشت کئی حقیقت کے دا ہمیشہ خوشحالے دا پارا دا آخرت دا خوشحالے دا پارے کئی. پدے سوچ فکر پدے عقیدہ چکل دے جنگ کئی دا اللہ امداد ورسرئی دا مرگنا یریگینا لوگا تند پکیوی مرگ جوبل پکیوی دا دے حسنم یریگینا ذکر دا پزڑکے دا اللہ محبت او دا رسول اللہ محبت تے. یہ فاقہ کش جو موت سے ڈرتے نہیں کبھی روحی محمد ان کے بدن سے نکال دو. شیطان وئی دا فاقہ کش پا لگا تند باند چی عادت تے او دا مرگ نہ یریگی نا روحی محمد ان کے بدن سے نکال دو. دا پیغمبر علیہ السلام دا عشق او دا محبت اگر روح دا دنو باسا دا روح محمدی پا دوی کے ننو تیرے نو دے دیر پا بہادرے باندے جنگی گی. کافر تا دا حقیقت معلوم نرے
دے دا فانی دنیا دا فانی پیدو دا پارا لکا دا زناور جنگی گی، نو دے دا قوت قلبی نا محروم دے، دا اللہ دا غیبی امداد نا محروم دے، نو دے کہ اللہ پاک خبر ورکی اور دا زیری پا شکل کے ورکی، حکم ورکی کہ مومن دا زان نا لس چند کافر سرا او جنگی گی، ثابت قدم بئی، تیخت بنکی، کہ مسلمانان شلوی نو دا 200 کافر سر دے مقابلو کی دے بغالب وی، واپس کی دینا، کہ مسلمانان سلوی نو دا 1000 کافر سر دے اجنگی گی، ہم دے بغالب وی، نو دا شلو او دا سلو عدد چپا آیات کی راغلے لے، وی شاید چدا دا دیر پارا بیان شوی لے چدغ وقت دا مسلمانانو کم از کم لخکر چی سریع بے وطوی دا بشل کسانو، او جیش چی بے وطوی نا دا با کم از کم 100 کسانو۔ ورپسے آیات کے دا مسلمانانو افراد زیاد شوی دی، نیو پتوا کافر سر جنگی دل و حکم شوی دی او تیخت بنکل، نیو کافر با یو مسلمان با دا 2 کافر سر جنگ کئی نو تیخت بنکی کو تختی گناہگار بای، او پا ابتدا کی یو با دا لسونا نتختی دو کہ تختی دل و گناہگار با، رست اللہ اسانتیا راوستلا۔ يا أيها النبي حرض المؤمنين على القتال، اے پیغمبر علیہ السلام حرض المؤمنین تیز کا مومنان لرا، شوق ور ولا مومنان لرا على القتال فجہاد باندے ور تیز کا، ان یکم منکم 20 صابرون کچریوی پتاسو کے 10 کسا صابرون ثابت قدم، یغلبو 200 دی بغالب بھی پا 200 باندے، پا 200 کافرو با 10 مومنان غالب بھی، وَإِن يَكُن مِّنكُم 100 يَغْلِبُوا 1000 مِّنَ الَّذِينَ كَفَرُوا، وَإِن يَكُن مِّنكُم 100 کچریوی پتاسو کے 100 کسان مومنان، یغلبوا 1000 بھی بغالب بھی پسرو باندے من الذین کفروا دا اغی خلقنا چی کافر دی، 100 مومنان با پسرو کافر باندے غالب بھی، بأنہم قوم لا یفقہون پا دے وجہ چدا کافر یوتا سے قوم دے لا یفقہون چی پوئی گنا۔ الآن خفف اللہ عنکم، اس اللہ پاک بوجھ سپک پتا سبانے، ستاسو نے بوجھ سپک تخفیف راوست، وعلم ان فیکم ضعفا، اللہ تعلم دے چھ پتا سو کی کمزوری راغلیلا، فَإِن يَكُن مِّنكُم 100 صَابِرَةٌ کچریوی پتا سو کے 100 کسان صبر کو ان کے ثابت قدم، یغلبو 200 پا 200 بغالب وی، 200 کافرو باندے بغالب وی، وَإِن يَكُن مِّنكُم 1000 کچریوی پتا سو کے 100 کسان، یغلبو 2000 اب غالب وی پا 200 باندے، بِإِذْنِ اللہ دا اللہ پا حکم باندے، واللہ مع الصابرین اللہ دا صبر کو ان کو سر مر گرے لے۔ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما روایت دی کہ دے 13ویں آیات کے
مسلمانانو سره د ځان نه لس چند زیات کافرو سره جنگ حکم شوی او دا حکم بیا پدی مسلمانانو باندې پټه ګران راغی نو پسې آیات راغی چې الآن خفف الله عنکم اللہ ستاسو کمزورے تو قتل دا رومبنی حکم بدل کو اس دا زان نا دو چند کافر سر بجنگے گی ثابت قدم با اسے گی او تیخت بدر لحرام وی دا کمزوری کم زین راغللا کہ اللہ وی وعلم ان فیکم ضعفا پتاسو کی کمزوری و ضعف راغی دا دے مختلف وجہ دی ابتدا دا ہجرت کے لگ مسلمانانو خپاغی کی قوت و بہادری دیر معلومی دلا بہادرانو اللہ وطے یو بلسو سر جنگے گے و تیخت بنکوے ورپسے بیانوی مسلمانان راغلر پاغی کی بوداگانمو ضعیفان بوداگان کمزوریم پکر عالم دا مسلمانان دی او غزارم مسلمانانو خدا نوی مسلمانان دا کمزوری دی بوداگان دی ضعیفان دی دا پخوانو تنرسی نوی نسل پکرا پیدا شو اگا دا پخوانو مہاجرین او دا انصارو پشانتے استقامت والنو نو تعداد خزیات شو گنوال خوراغے و دا رستو خلق دا غی مخینو ما قوت والا نو اللہ وی علم ان فیکم ضعفا اللہ تا علم دے چی پتا سو کہ اس کمزوری راغلے شمارم دیر دے و دا غی مخینو ما قوت در کی نشتا یا دے صحابہ کرام اقبل دیر والی تو قتل چنن خو من لخکر دیر زیاد تے ناغا توکل علی اللہ اگے کہ او پٹے کمزوری لالا کمے پکر آگے او اسم وئی کہ پگنو قصابانو کے غوا مردارا کہ کل تعداد زیاد شی نا اریو وئی یواز زخو نیما دا دیکار یواز زخو زی موار نیم فلانیم شتا غبیو کی یو تسپاری بلے بل تسپاری نو جوش دا عمل مخ کے ڈیرو اس کم شو ہر یو دا بل انتظار کو او باز فرمائی کہ دا اولنو مسلمانانو یقین کاملو نہ اغوی تا حکم شوی چی دا زان نا لسچند خلقو سرو جنگے گے او داروستی مسلمانان دا اغوی نا یو قدم رستو یو قدم تینا کمو دوی تیوی دا زان نا دو چند سرو جنگے گے اس دا حکم باقی لے تر قیامت پورے چی یو مسلمان دا دو کافرو نا بنا چختی اور دا مسلمانانو تاریخ دا بہادرین ڈک دے دا پیغمبر علیہ السلام پا زمانہ کے 1000 مسلمانان دا 80,000 کافرانو سر جنگی دلی غالب راگلی یو زر مسلمانانو اور دا 80,000 کافرو سر او جنگی دل غلبے پہ منترا پا غزوہ موتا کے 3,000 مسلمانان دا 2 لک کافر سر جنگی دلی دا غالب 3,000 مسلمانان 2 لاکھ کافر سر جنگی دلی دا مسلمانان و تاریخ دا بہادرین ڈک لے الان خفف اللہ عنکم اس اللہ پتاسو کی تخفیف راوست آسان کیا راوست لا وعلم ان فیکم ضعفا اللہ تعالی دے چتاسو کی کمزوری راغلے لا وَإِن يَكُن مِّنكُم مِّئَةٌ صَابِرَةٌ کچری پتاسو کسل کسان صابر یغلبو مئتین غالب بی پا 200 کافر باندے وَإِن يَكُن مِّنكُم أَلْفٌ
کچری پتاسو کے زر کسان یغلبو الفین دی بغالب پتوزر باندے بإذن اللہ دا اللہ پا حکم باندے واللہ مع الصابرین اللہ دا صابرین سر مرگرے رے دا بدر پا میدان کے دا کافرو اویا لیڈران گرفتار شو دا مسلمانانو پلاس کے قید ران لدغ اویا لیڈرانو پا بارا کے اللہ پاک صحابہ کرامو تا اختیار ورکو ویا دا اویا لیڈران دا کافرو قتل کے اویا تی فیدیو آخلے جمدی پریک دے خود فیدیے اغشتلو سر دا شرط تے کہ راتلن کے کال لبستاسو اویا صحابہ کرام شہیدان کی گی حقیقت کے دا اللہ دا طرفنا پا دے دو صورتنو کے دا انتخاب پیش کے دل دا یو امتحان آزمائش مسلمانان دا دوی رائے اللہ پا گوری کہ دا دوی میلان کم طرف تلے تو پیغمبر علیہ السلام مرگر سر مشورہ اکرلا کہ اللہ حکم را کرے رے کہ دا کافر و اویا لیڈران من سر قید دی یا دا اویا والا قتل کے او یا دا دوی پیسے والے اوپرے دے خوشی کے وہ شرط پکدا چی پیسے اخلے راتلن کے کالا اویا صحابہ کرام بشیدان کی وخم خپل سنگ کوئے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائل دا اللہ محبوبہ دا قیدیان دا کافر و لیڈران دا اویا لیڈران دا زمان رشتہ دار دی دا زمان دا قوم خلق دی رونا تربوران دی نو بہتر دالا چی دا دوی با پیسے واخلو او دی با پریگ دی من چی دوی سر کم نرم سلوک اکو احسان اکو ممکن را چی دے کس خلق مسلمانان شی یا دا دوی نا اولاد پیدا شی اگر زمان مٹی وی او فی الحال چی کم مال دا دوی نا منگ واخلو ابا دا جہاد پکار کیو لگو دا دین پکارونو کے بیو لگو او آئندہ راتلون کے کال لکا اویا صحابہ کرام شہیدان شی دا شہادت مرتبہ سے کم خونا دا آخرت گٹا دا پروانشتا دا پیغمبر علیہ السلام مائلان دے طرف تو چی رحم دلی دی اوشی شفقت دی اوشی او دا کافران قتل دی نشی دا عام صحابہ کرامو رائے ہم دے طرف توا دا ابو بکر صدیق رائے دا اکثر اخواق شرا بعض صحابہ کرام با پکداسیو چی اگوی مالی فیدے تا او قتل نو دا مالی فیدے پا وجبانے دا اگویم اتفاق راگے چی وجنے مو پیسے تے واخلے بل رکھتا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ ددوی رائے جداوا عمر رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر علیہ السلام توئی وی دا قیدیان دا کافر و لیڈران دی دا مشرکان و سرداران دی ددوی دا سٹون قلم کا چی دا کفر و دا شرک جرلوزی سر چخلشی او پدے کافر و بانے یو روب داب راشی یو حیبت پر راشی آئندہ دا مسلمانانو دا چیڑلو جرأت انکی او منگ با اللہ تا دا مشرکانو نا خپل بیزاری و خیو بغض با و خیو چی دا مشرکان زمن ندی خواق منگ دا رشتہ دارے خیالو نساتا اللہ ستا دا خاطر ہم قتل کر مالی فیدے تم اونا قتل فدیم توانا غشتلا او بیاوی اذا اللہ محبوبہ
ہر سڑی تخپل رشتہ دار ورکا چی پخپل لا سے قتل کی خپل رشتہ دارو او تا خدا کاکا جی عباس پخپل قتل کوي ستا ترلے پخپل تر اثر ہوا او مال خپل رشتہ دار را چی ذرا خپل رشتہ دار قتل کرو بحث اوشو او پا آخر کے دا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مشورہ باندے عمل شو لیکن اکثریت پا دے طرف او خپلا دا پیغمبر علیہ السلام تبعی رحم دلی دا سوا کہ وجلو تیزڑ نشو و دا اللہ پاک دا رائے خوخ نوا دیار لسکال پا مکہ کی پا صحابہ کرامو بانی لوبی کری دی رنبے مقرال چی پدوی دی لوبی اکڑی شی وطا سے پریدے بدل لیتے واغشتی شی پا کافر و بروب راشی ما كان لنبي ان يكون له اسرى حتى يثخن في الارض مناسب ندی پیغمبر لا چی دا دا پار دا قیدیانوی تردی چی وینے والا توی کی پزمکا کی نو پیغمبر علیہ السلام دا کسان معاف کرل اور دوینے پیسے واغشتے فدیت واغشتا آیاتو نرال الزور نراورا سیدنا جدام خو نکرل پیغمبر علیہ السلام تا اغا عذاب اخولی شو کم چی پدے قوم بانے براتا و دا پیغمبر علیہ السلام دا برکت پہ ندی راغلے اغا عذابی و توخو چی دا سی عذاب با پی راغلے دا طول دا مدینے دا وادی دا بدا اور دا کشو طول بے سوزولی و اللہ ما فکر دا ما كان لنبي ان يكون له اسرى فكارنو دا یو نبی دا پارا دا پیغمبر علیہ السلام دا پارا مناسب و کافی نو پکارنو ان یکون له اسرا چوی دا پارا قیدیان حتی یسقن فی الارض تردے چے وینتوی کی پزمکہ کی پدیزمکہ کی دا کافر وینتوی کی ترسو چے وینی نیتوی کرے فدا قیدیان ساتل دا اللہ خوخنو دا پیغمبر دا پارا تريدون عرض الدنيا تاسو ارادہ لرے دا اسباب دا دنیا دا بعض مرگرو رکی بدو چی مالبتی والو دا پدے اللہ زور نور کئی تريدون عرض الدنيا تاسو ارادہ لرے دا دنیا دا ساز و سامان واللہ يريد الآخرہ اللہ ارادہ لرے دا آخرت دا آخرت ثواب پہ دتا ملوشی واللہ عزیز حکیم اللہ زبردست و حکمت والا دے لولا کتاب من اللہ سبقا لمسکم فیما اخذتم عذاب عظیم اجتہادی غلطی اشلا پیغمبر علیہ السلام کافر قتل نکلل اور فدیت واغشتا دا اجتہادی غلطی وا نو پدے بانے سخت سزا پکاروا خدا سزا دا پارا رکاوٹا سو چی سزا را نگلا دے دے کہ منس کے اس رکاوٹ را گلے اگر رکاوٹ سو نمبر 1 مجتہد چی اجتہاد اکی اور دے پخپل اجتہاد کے غلط شی نو دل سزا نشتا سزا بنا ملاوی نو دا غلطی اجتہادی با نو پدے سزا را نگلا دق رکاوٹ و عذاب را نگل نمبر 2 کہ کل اللہ پاک
دا یو کار پا بارکی خکارا حکم اکی یا خکارا من کول اکی داغی خلاف ورزی کیگی پاغی صداوی او کخکارا حکم دا کولو یا منع نوی نو تر اغ وقت پورے دا داغی کار مرتکب او کون کی تا عذاب نملاوے گی نو دے دے کخکارا منع نور آگلے چی نبے وجنے و پیسے با وجنے با و پیسے با ناغلے دا حکم نور آگلے نو ذکر اللہ عذاب ورنکا دقا رکاوٹو نمبر 3 دا صحابہ کرام دا بدر غازیان دی او دا بدر غازیان تا مخ کے ورستو طول گناہونا اللہ معاف کری بدریین دی نو بدریین اللہ عذاب نور کری اعلانے کرے لے کہ پقوائے گناہ کری غم معاف دی کرستے گناہ کلا غم معاف دا دا رکاوٹو نمبر 4 کما غلطی چو شلا دا وقت نمخ کے غلطی شلا فیدیا واغشتے شلا نو دا اللہ پا علم کے فیصلہ شوی وا چی دا دے با آئندہ اجازت کی گی والے پیسے تھے اس کو پیسے واغشتے شوی حکم لا نور آگلے چی پیسے خام خوالا رستو حکم راگے چی قیدیان نا پیسے غشتے شوی فإما منن بعدو وإما فداء نمبر 5 رکاوٹ ترسوچ پیغمبر پر قوم کے موجود ہوئی اللہ بدے قوم لصدا نور کئی پیغمبر موجود دی والی بصدا را دی رکاوٹ نمبر 5 یادا خلق دزل پسلق استغفار وی عذاب بن رازیم اور نمبر 6 رکاوٹ داؤ کہ پدے قیدیانو کے دا بعض پا نصیبہ لکلو چی دے با مسلمانی گی تو کدا غدے مر کرو نو قتل کرو دے خو با نو مسلمان شوی اور پا ازل کے خدے لکلو چی دے با رست مسلمانی گی اور دا بعض قبارکی لکلو چی دا دن با بچی پیدا شی اگر با مسلمانانی چی دے دا غلے کہ مرشو نو سب چی بروڑی چی مسلمان بشی نو دا اغا کلمہ دا چی اللہ مخی لکلی دا لولا کتاب من اللہ سبقا کچرے نوی یو خبر چی مخی لکلی شوی دا اللہ دا طرفا لمسکم فیما اخذتم عذاب عظیم خام خواب مسکلو تاسو لرا فیما اخذتم پا اغی فیدیا کی چی تاسو اغشت لرا نپا اغی کی با مسکلو تاسو لرا عذاب عظیم یولوی عذاب بدر باندر آگلوی فکلو مما غنمتم حلالا طیبا اس حکم راہی فکلو پس خورے تاسو مما غنمتم دا غسنہ چی غنیمت تاسو تراغلوی حلالا طیبا دا حلال او پاکیزہ لے مال غنیمت کے کہ کم سحاصل شی دا دیر پاکیزہ مال دے خورے کم کافر کہ مسلمانانو سر جنگ کئی مال حقیقت کے دا اللہ لے مجازن دے کافر تور کرے لے دا کافر دا اللہ دا حکم خلاف ورزی اکرلا اللہ حکم کو کہ دا مال بحق سرکار ضبط بحق اللہ ضبط کہ مال بحق سرکار ضبط شو دا کافر دا اللہ صلی اللہ تو رسول دا اللہ پا مال کے پلیت او حرام نشتا کہ دا بلچا مالی ناغے کے دا پلیتے او دا حرام والی شبشتا و چکم مال دا اللہ وی اللہ پاک دے و مال ان پاک دے دا بالکل پاکیزہ مال لے اور اس اللہ مسلمانانو تورکن دا حلالا طیبا لے واتقوا اللہ دا اللہ نو یرے گے ان اللہ غفور الرحیم بے شک اللہ پاک بخون کے و مہربان لے دا آیات دیر پار راگے چی دا مخ کے زورن رالا چی خطا سو مال دا پارا دا مشورہ ورکرلا نو مسلمانانو بیا دے مال غنیمت تا گتے کولم نا
وی من تیویلی چی تریدون عرض الدنیا نو اللہ حکم رولی چی حلال دے خورے دا مال ساس لپارا حلال دے یا ایوہ النبی قل لمن فی ایدیکم من الاسرا يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم دا بدر دے قیدیانونا فدیہ اغشتے شلا ویدہ آیات دا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ پبارک راغلے بھی دا پیغمبر علیہ السلام کا کاجی عباس دے پالوانو او پا بدن غٹ پاٹو خل لڑدنگو لڑدنگ او دا بدن ام خل موٹاو او دے صحابہ کرامو دے انیو ندے پپولی دے مٹو نا تڑلو دا دوارو لاسونو نے پپولی تڑلو پیغمبر علیہ السلام تے پیش کنو اکلا کی غوٹی والا ورکڑی وی پیغمبر علیہ السلام وی کہ دے تاسو ندی نیولے دے فرشتو نیولے دے لکہ دے دومرا تکڑا دے چھ تاسو پا شریک دے را دی قابو کولے نشو دے دیر تکڑاو دا فرشتو نیولے دے دا پیغمبر علیہ السلام نکا عبد المطلب دا دمور دا مدینے وا دا عبد المطلب مور دا دا مدینے وا اور دا پیغمبر علیہ السلام مور دام دا مدینے وا نو دا مدینے خلقو بدویتا خورایونوی خورایی نا عباس دا مدینے دا خلقو خورایی لے تیچے پا پولی ترلیو پیغمبر علیہ السلام و توقتنو پا مخ مبارک باندے دا خفکان علامی اخکارا شد آخر ترلی مشر ترلی او تر دا پلار پا دیوی نچے دا چا پا مخ کے پلار ترلی وی نو خبکی گی نو دا مٹی سخت ترلی وی نو پیغمبر علیہ السلام و توقتنو بس دا سدک دا خفکان علامی اخکارا شد صحابہ کرام دا مدینی منوری پا مزاج پوئی کی پیغمبر علیہ السلام بانی پوشو چی کاکاجی تا گوری چی ترلی دینو میدا اللہ محبوب کلی خوخی نو دا خورایی با یو پوٹی سسکو دا خورایی یو پوٹی با سسکو استاسو قیدی استاسو خوخا دا جوڑ دا پولی اگا غوٹی دا سی پوٹی سس دکللی دا پیغمبر علیہ السلام مخ مبارک کی دا سی چمخ کارا شو لکا چی خوشالا شو صحابہ کرامو چی و توقت چی چمک پا کراغی نو ویدا اللہ محبوب کلی خوخی یو پوٹی با نورم سسکو استاسو قیدی استاسو خوخا یو پوٹی نورم سسکو نورم دا سی مخ مبارک کی چمک پیدا شو صحابہ کرام کو پیغمبر علیہ السلام خوشحالی ویدا اللہ محبوب کلی خوخی پرابے نزو وی پرائنے لینو جو پرائے نستو بیا رستو دا فیدی خبر چراغ للا و کاکا جی توی چی کاکا جی تمی ترے تزما خلاف جنگ لراغلی او چی ترات لے نتازان سر دور ویرونم زما خلاف روستی دی نتب اخپل فیدیم ورکے او دا دی ویرون فیدیم امتا ورکے ندیو توی چی دمانا کمال دلتا تاسو واغشتا دا دما فیدی کی حساب کیا کنا وی خود مسلمانانو تا مال غنیمت کرا غلرے اگر نئی صاحبو نور فیدی باورکے وی خب ما دا تمر بوجرا چوے چی زما او دا دو ویرونو نورم مال ما سرسلی سباب ازل قریشنو خیر قوارما خلقو تب الاس نیسم اگر چی قیدی دی او دا دوارو جہادو سردار پا مخ کی ولار دی واقع بیام روارا دی اور وارتا او زویتا خلق پوٹے تیز خبر کئینو او دا سیو پوٹے تیز شوی خطا پا ما خیر غوار لگا پیغمبر علیہ السلام و تو فرمائل خطوی چی ما سر نیشتا تا چی دا کور رات لیل میدان بدر تا نو تا دا شپی پا طور تیارے کی دا فضل مورتا سردر نری ورکڑی ادی سکر ویدار تا چاوی آگا دیکھ خو یو انسانم نو یو زوم و یومی بی بیوا او پت میں والا دا سردر ورکڑل کسرا نقلم دار دے ما شمانو پا دے با خرچہ والا کے دارا تا چاوی وی ما تا اللہ ویدی ویدار دیکھ دا پا خوام زرکی ایمان راغلو خو کمزوری دلتا ایمان نورم مضبوط شو اور دینا پس دا اسلام اور دا ایمان اظہار اعلانیو کہ مسلمان
وی دا مال که تا پا فیدیه که اسور که استا پزڑ که ایمان وی اللہ ستا پزڑ که خیر وی نی طالب دا دین دیر در کئی وی دنے شل مسقالا سر در غشتیو شل مسقالا تواغش دیوی مال اللہ غلامان را کری دی او ہر غلام سر دا شل زرو نزیاد دولت دیو سر داغی بدل مال اللہ دیر را کری دی یا ایوہ النبیو اے پیغمبر علیہ السلام قل لمن فی ایدیکم او فرمایا آغا چاہتا چستا استاسو پلاسنو کری من الاسرا دا قیدیانونا یعلم اللہ فی قلوبکم کچر اللہ تمعلوم ہوئی استاسو پزلنو کی خیرا سنیکی یؤتکم خیرا مما دربکی تاسو تا خیرا مما بہتر دا اغی مالنا اخذ منکم چی تاسو نا اغشت شویری تاسو نا فیدیا کی کم مال واغشتے شو دا غینا بہتر بدر لدر کی ویغفر لکم واللہ بل تبخنو کی واللہ غفور الرحیم اللہ پاک بخن کے او مہربان نے وَإِن يُرِيدُوا خِيَانَتَكَ کچر داخلک تاثر دا خیانت ارادہ کی دوکہ در سر کی فقد خانوا اللہ من قبلو فتاقیق سر دوکہ کرے ردوی اللہ سر من قبلو مخی فَأَمْكَنَ مِنْهُمْ پس اللہ قدرت در کتاسو تپدوی باندے دوی در باندے اونیول واللہ علیم حکیم اللہ پاک علم والا و حکمت والا دے ان الذين آمنوا بے شک اغا خلق چی ایمان روڑے دے وہاجروا او ہجرت کرے دے وجاہدوا بے اموالہم و انفسہم جہاد کرے دے پخپلو مالونو پخپلو زانونو فی سبیل اللہ دا اللہ پلار کے مہاجرین استائی پدے دے کی والذین آووا ونصروا او اغا خلق چی ٹکانے ورکڑے دا مہاجرین تا ونصروا او امداد کرے دے انصار دا مدینے اولئک بعضهم اولیاء بعض دا کسان چلی بعض رفیقان دا بعض دی والذین آمنوا او اغا خلق چی ایمان روڑے دے ولم یہاجروا او لا ہجرت ندکڑے پدار الحرب کے دا کافر سردی ایمان روڑے دے و ہجرت ندکڑے ما لکم من ولایتهم من شیئن نشتر استاسو دا پارا دا اغوی دا مرگرتیان سشے حتی یہاجروا تردی چی اغویم ہجرت اکی چی ہجرتی نی کرو دا کافر سرئی نو تاسو باندے دا اغوی امداد لازم ندے وَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فِي الدِّينِ والذین آمنوا او اغا خلق چی ایمان روڑے ولم یہاجروا او ہجرت نرکڑے مالکم نشتستاسو دا پارا من ولایتهم داغوی دا مرگرتیانا من شیئن سشی حتی تردے یہاجروا چی ہجرتو کی وَإِنِ اسْتَنْصَرُوكُمْ فِي الدِّينِ کچر اغوی تاسونا پا دن کے امداد غواری فَعَلَيْكُمُ النَّصْرُ نو لازم دے پتاسو باندے داغوی امداد کول الا علی قوم بینکم و بینہم میثاق مگر اگے قوم پا مقابلہ کی در باندے امداد لازم نرے استاسو داغوی پا منز کے معاہدوی واللہ بما تعملون بصیر اللہ پا اگے عملون چتاسوی کوئے بصیر لدن کرے والذین کفروا او اگا خلق چی کفر کرے بعضهم اولیاء بعض دا بعض رفیقانو مرگری الا تفعلوه کچر تاسو دخپلو مسلمانانو امدادو تعاونو نکو جہادم نکو تکن فتنة فی الارض وفساد کبیر شیبا پریزمکا کی فتنہ اور دیر وے فساد بپکی جوڑ شی والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ آغا خلق چی ایمان روڑے دے ہجرت کرے دے او جہاد کرے دا اللہ پلار کے والذین آووا ونصروا او آغا خلق چی ٹکانے ورکڑے دا مہاجرین تا ونصروا او امداد وسر کرے دے اولئک هم المؤمنون حقا دا کسان مومنان دی پا حقا لهم مغفرت ورزق کریم دی دا پار مغفرت بخشش دے
ورزق کریم او دا عزت روزی دا والذین آمنوا او اغا خلق چی ایمان روڑے من بعد دا دین رستو وہاجروا ہجرت کرے وجاہدوا ماکم او تاثر جہادم کرے ستاسو مرگرتیا کے جہاد کرے فاولائک منکم ندقد ستاسو مرگری وَأُولُو الْأَرْحَامِ بَعْضُهُمْ أَوْلَى بِبَعْضٍ فِي كِتَابِ اللَّهِ خاوندان در اشتدارے بعض دجوینا اولا حقدار دی ببعض دا بعض نورنا فی کتاب اللہ دا اللہ پا کتاب کے دا اللہ پا حکم کے پیغمبر علیہ السلام دا مہاجرینو او دا انصار پا منز کے رور ولی قائم کرے وا یو بلبے میراسم ورکو بیارست چلی مہاجرینو پس نور رشتدار ہجرت اکر او رشتہ داری دی دا رشتہ دار دا انصارو دا رورولے پا نسبت باندے زیاد حقدار دی کما پی رورولی چی دا رشتے نوا اسلامی رورولی وا پا غیب میراس ملاوی دا اگا میراس ختم شو او دا رشتے پا وجبانی میراس بوی وَأُولُو الْأَرْحَامِ بَعْضُهُمْ أَوْلَى بِبَعْضٍ خاوندان دے رشتہ دارے بعض دفینا اولا او قریب او حقدار دی ببعض دا نور و بعضنا فی کتاب اللہ دا اللہ حکم کے ان اللہ بکل شیء علیم بے شک اللہ پاک بکل شیء علیم پا ہر چیز بانے خبردار دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين